اسی جڑا آستانہ لیا بڑیلا شریف چشتیہ میری آلیاسیہ بڑیلا شریف اسی حضرت خواجہ پیر محمد صدیق صاحب دے مرید حضرت خواجہ پیر خادم حسین چشتی نظامی رحمت اللہ علیہ دے مرید حضرت خواجہ پیر نور محمد چشتی رحمت اللہ علیہ دے مرید او اگو حضرت خواجہ پیر سید محمد الیاس شاہ صاحب نور اللہ مرقدہ دے مرید اور آپ پیران پیر جناب والا غوث اعظم دے شہزادے غوث اعظم دے شہزادے فاتح قادیانیت پیر سید مہر علی شاہ صاحب دے مرید کچھ بولو سبحان اللہ اور پیر مہر علی شاہ صاحب تاجدار گولڑا دے مرید نے اور پیر مہر علی شاہ صاحب تاجدار گولڑا رحمت اللہ علیہ مرید پیر سیال دینے پر اولاد حضور غوث پاک